حلو، في اي فريق كنت تلعب؟ لعبت في في عده أي اندية. نادي؟ لعبت في عده اندية. وش الاندية؟ لعبت في الاهلي. حلو. فاوضني الاتحاد. اي. لعبت في النصر. ليش طلعت منهم طيب؟ ما اعطوك مبلغ زين؟ عرض والطلب، يعني ما كان في تفاوض، وانا كان عندي يعني كحجم موهبتي ما كنت ارضى ب 10,000، 15,000، 20,000، والهلال والنصر والرياض. طب استنى. والشباب. خلينا نوقف هنا شوي، لانه هو بالفعل مكتوبة هذه المعلومات في ويكيبيديا انه انت لعبت في الانديه، لكن عمرنا لا قرينا عنك ولا نعرفك. هذا الكلام متى يا ابويا؟ سنة كم ده؟ كيف ما كنت انا من يعني؟ صغري وانا اتابع الكورة، لا عمره مر علي لا حسن لا صبحان ولا غيره. مين فين متى سنة كم يا ابويا ده الكلام؟ 2006. 2006 لعبت إيه. وما استمريت. لا ما انا ما شوف بقول لك حاجة، هي في درجه، في درجه الشباب. إيه. استاذ حسن يمكن كان في البداية. في الناشئين انت بتتكلم لا عن لا لا، في الناشئين. الشباب، في درجه الشباب انا كنت موهبة فذة، انا كنت موهبة فذة. نعم. انا وقتها كنت مهاجم، حتى كان وصل كنت في لما كنت العب في الحواري كان يقارنوني مع ياسر القحطاني كموهبه، كموهبه. لعبت في الاهلي، فاوضني الاتحاد ايام منصور بلوي، عرض علي كوريلا وكلية المعلمين وراتب. رحت النصر بس في درجه الشباب. استاذ حسن دقيقة دقيقة. والله هذا الكلام كررته في كل مكان. هذا بس حقيقي، النصر هذا واقع.